السلام علیکم دوستو، میں ہاں محمد سلیم تے تساں ݙیکھدے پئے ہو ساݙا یوٹیوب چینل پرہار آفیشل۔ دوستو، اڄ دا ولاگ شروع پئے کرینے ہاں، یعنی کہ بروز اتوار وی ہے تے ساکوں چھٹی ہے آفس وچ، تے ول اساں کہ بھئی ولاگ ہی بݨا گھنوں، تھوڑا کم شم کر گھنوں، دیہات دا کم بھلدے ویندے ہاسے نا، ہولے ہولے کم کوں ہتھ جو نہ لیندے ہاسے۔ اے ݙیکھدے پئے ہو جوان آیا کھڑے کہی چائی تے، میں وی آیا کھڑاں، کسی میں کھلیساں، اے صرف ایویں ݙیکھسے تماشا میݙا۔ تے فی الحال اساں پئے آں کسی کھلیندے، تے جیڑھا جوان میکوں سݙے نا بھئی آ کسی کھلوں، او جوان حالی تے فی الحال کتھوں ظاہر نہیں تھیا کسی کھلواوݨ کیتے۔ فیر ول میں آپ خود پیا کھلینا، اوہے تک کھلینا، کیونکہ کسی ہے کری، جیندی وجہ توں کہی نہیں پئی چلدی۔ ول کسی کوں تھوڑا یعنی کہ پاݨی وچ لڑھیسوں، جیڑھے کولی تھی ویسی ول اینکوں ول کھلیسوں انشاءاللہ۔ فی الحال اساں کسی کھل گھنوں۔ چلدی پئی ہے ویڈیو۔ چلدی پئی ہے۔ اے سئیں جوان آ ڳئے، کسی کھلواوݨ، امداد ݙیوݨ آ ڳئے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اتوار ہا، ساکوں ولاگ شلاگ بݨا۔ ہاں، بݨاؤ، بݨاؤ۔ ولا ٹائم ملے نہ ملے، ہے نا؟ کہیں مزدور کوں لا رہے ہیں، آپ کیوں الگ تھیا پئے؟ اساں مزدور نہیں سے۔ ہاں۔ اتھاں مزدوری کہیں سے کریندے کھڑے۔ او ہک ٻی ڳالھ ہے جو حکومت دی ہے تے مزدوری۔ کیا رہنا؟ ایݙے ہی ٹوٹے واڑ، پروں تلی تے اݙے سریاں۔ او دے، ہاں۔ آخری آ ڳئی۔ تساں؟ اساں ایک ودوں حالی تیرے سامݨے۔ رہیندے کیا پئے ہو، ودے تاں ہو۔ تلی۔ اچھا مارکا، ہݨ اساں جیڑھا نا کسی کھلی تے ولے ویندے ہاں واپس۔ او جیڑھا ٹوٹا پیا ہا، او کھلے سے۔ باقی ول کسی کوں پاݨی شاݨی لیسوں، تھوڑی یعنی کہ آب وچ ہوسی ول کھلیسوں۔ ہاں وا، کیوں روندا پئیں؟ ہیں؟ کیندا پتر ہے؟ کنگا۔ ونڄ پیا، ونڄ پیا، ونڄ پیا۔ ونڄ، ونڄ۔ تیکوں ݙکھاواں کیمرے۔ اور تہاکوں ݙسیں تے ڄلوں بھئی ساݙا جیڑھا ہے نا یوٹیوب چینل دے سبسکرائبر ملݨ والے ہن، جیندی وجہ توں مونوٹائز ساݙا چینل تھیوݨ والا ہے۔ اے وی ہک خوشخبری والی ڳالھ ہے، کیونکہ مونوٹائز چینل تھی ویسی، ول اساں دل کھول تے ولاگ بݨیسوں۔ ݙیکھو، کئی وی کم ہے نا، ہوندے وچ لوگ ڳالھ کریندے رہندے تہاݙے اتے۔ ہݨ میکوں یعنی کہ کجھ ہن دوست، کجھ ہن نہیں ہے جیڑھے آہدن سئیں، تیݙی نوکری تھی ڳئی ہے، توں ول چینل کیوں چلائی ودی، چھوڑ ݙے ایں کم کوں۔ لیکن ݙیکھو نا، جیڑھا تہاݙے اتے ڳالھیں کرے، اونکوں اے ݙر ہوندے بھئی تساں کامیاب نہ تھیوو۔ لیکن تساں ٹینشن نہیں گھنݨی۔ اپݨا جیڑھی تہاݙی گول ہے، منزل ہے، ہوندے اتے فوکس کرو تے اپݨا کوشش کرو جو کامیاب تھیوو ہوندے وچ۔ ول جیڑھے کامیاب تھیسو، اوہے ہی لوگ ہوسن جیڑھے تہاݙی یعنی کہ آن خوشامد کریسن، اوہے ہی ہوسن جیڑھے تہاݙی یعنی کہ ترقی ݙیکھسن۔ ول ہوں ویلے اظہار خوشی کریسن، بھئی اساں خوش ہوں، تساں کامیاب تھی ڳئے ہو ہیں کم وچ۔ الحمدللہ ہݨ وی اساݙا یعنی کہ چینل چلدا پئے، ڈھیر بھرا ہن جیڑھے ݙیکھدن چینل کوں، سبسکرائب وی کیتی ودن۔ اساں انہاں دے بے حد مشکور ہوں، کیونکہ او ساکوں سپورٹ کیتی پن۔ انہاں دی سپورٹ دے نال ہی اساݙا یوٹیوب چینل چلدا پیا اڳی تے۔ تے الحمدللہ ہݨ ساݙے سبسکرائبر ڈیلی بیس تے ہک ݙو ودھدے پن۔ بعد یعنی کہ ہݨ کمپلیٹ ہی تھیوݨ والا ہے۔ جیڑھے ساݙے سبسکرائبر کمپلیٹ تھی ویسن، ول اساݙا چینل مونوٹائز تھی ویسی انشاءاللہ۔ ول اساں ہک مونوٹائزیشن دے اتے ہک پارٹی رکھسوں، جیندے اتے اپݨے سبسکرائبر کوں، یعنی کہ جیڑھے ساݙے ہن فالوور، انہیں کوں یعنی کہ دعوت کریسوں، ملسوں انہیں دے نال، انہیں دا شکریہ ادا کریسوں۔ ول اتھاں وی ہک ویڈیو انہیں دے نال مل تے بݨیسوں، تاکہ او وی ساݙی ہک یادگار رہ ویسی۔ اے سئیں مستری آیا کھڑے، کتھوں آئے سئیں؟ انڈیا وچوں۔ تے دیوار کوں پلستر کرݨا ہے۔ خلطہ وی ٹیندا کھڑے سئیں ہݨ۔ خلطہ ڄاݨدے وے؟ ایں ہوندی وے اصل مستری جیڑھے پراݨے ودن۔ اے اڄ کل دے کیا ہن، ٹیشی ہووے، کرنڈی ہووے تاں کم تھیندے، نہیں تاں کائنا۔ اے کم ہے وے۔